سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ محکمہ بلدیات ءُ دیہی دیمروی ءِ چار ءُ ٹپاسی دیوان بیتگ۔ دیوان ءَ محکمہ ءِ کارپدانی سرا تفصیلی بریفنگ دیگ بیتگ۔ سروزیر ءَ لوکل گورنمنٹ ریگولیشنز ءَ یک ماہ ءِ وہد ءِ تہا گڈی دروشم دیگ ءِ ہدایت داتگ۔ اورماڑہ گورنمنٹ مڈل اسکول بسول ہوار اورماڑہ ءِ کوچگی دمگا سئے اسکول ٹیچرانی کمی ءِ سبب ءَ بند اَنت۔ ہمے سبب ءَ وانگ ءُ زانگ ءِ چست ءُ ایر ہم معطل اَنت۔ وائس چیئرمین یونین کونسل تیرہ میر ال خان بزنجو ءَ واکدار ءَ چہ استادانی تعیناتی ءِ لوٹ کتگ۔ تفصیلات ءِ ردا اورماڑہ ءِ کوچگی دمگا بسول ءَ ہستیں گورنمنٹ مڈل اسکول ءَ گوستگیں 6 ماہ ءَ چہ وانگ ءُ زانگ ءِ چست ءُ ایر ءِ عمل بند اِنت۔ ہمے وڑا اورماڑہ ءِ گاہ ہڈ میتگ ءُ چلگوٹ ءَ گورنمنٹ گرلز پرائمری اسکول ءَ بازیں دیری ءَ تعلیمی چست ءُ ایر معطل اَنت۔ گورنر ہاؤس کوئٹہ ءَ سوگندی دیوان ایر کنگ بیتگ۔ دیوان ءَ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ نوک گچین بوتگیں صوبائی وزیر علی حسن زہری ءَ چہ سوگند زرتگ۔ نوک گچین بوتگیں صوبائی وزیر پاکستان پیپلز پارٹی ءَ چہ سیادی داریت، آ کہ مخلوط سرکار ءِ کابینہ ءِ بہر جوڑ بوتگ۔ بلوچستان پولیس ءَ تقرری ءُ بدلی آرگ بوتگ۔ انسپکٹر جنرل آف پولیس بلوچستان ءِ شنگ کتگیں جارانک ءِ ردا ریجنل آفیسر سی ٹی ڈی نصیر آباد ءَ سید زاہد حسین شاہ بدل کنان ءَ ایس پی انویسٹیگیشن قائد آباد ڈویژن کوئٹہ سید عبداللہ شاہ ءُ عبادت حسین سی پی او آفس کوئٹہ رپورٹ کنگ ءِ ہدایت کنگ بیتگ۔ کوئٹہ ءِ رودرتکی بائی پاس ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں سوئی سدرن گیس ءِ 18 انچ قطر ءِ پائپ لائن تراکناکیں مواد ءَ گوں تباہ کتگ۔ تراک ءَ پد کوئٹہ ءُ بلوچستان ءِ جتائیں دمگاں گیس دیگ معطل اِنت۔ تراک ءَ پد گیس لائن ءَ آس چست بوتگ، آ کہ سوئی سدرن گیس کمپنی ءِ ٹیم ءَ توسینتگ۔ کراچی پولیس ءَ شاہ لطیف ٹاؤن ءَ کاروائی کنان ءَ ڈنگی ءِ ویل ءَ ہوار چار ملزمان دستگیر کتگ۔ تفصیلات ءِ ردا ملزمان ءَ چہ ویل ءَ کارمرز بوتگیں سلاہ برآمد کنگ بیتگ۔ پولیس ءِ گوشگ اِنت سپر مارکیٹ ءِ سرا ڈنگی مزاحمت ءِ نیام ءَ دو ٹپیگ ہم بیتگ اَنت، جبکہ ملزمان ٹپیگیں سیکورٹی گارڈ ءَ چہ سلاہ زوران ءَ فرار بیتگ اَنت۔ پولیس ءِ ردا ملزمان سیکٹر اے 17 ءَ چہ دزگیر کنگ بیتگ اَنت۔ ایشانی چار ءُ پجار محمد علی، آصف، ذیشان ءُ معاویہ ءِ نام ءَ چہ بیتگ۔ آئل اینڈ گیس ڈیولپمنٹ کمپنی ءَ اسٹاک ایکسچینج ءَ سرپدی داتگ کہ حیدرآباد ءَ تیل ءِ چات ءَ چہ پیداوار ڈبل بیتگ۔ ربالکار ءِ ردا پیداوار ءَ نمایاں گیشی او جی ڈی سی ایل ءِ 100 درسد ملکیت اِنت۔ پساکی 5 چات ءَ چہ تیل ءِ پیداوار 480 بیرل یومیہ ءَ چہ گیش بوہان ءَ 900 بیرل یومیہ بیت۔ جارانک ءِ ردا رگ نصب کنان ءَ آرٹیفیشل لفٹ سسٹم ءِ وسیلہ ءَ چات ءَ چہ پیداوار ءِ گیشی ءَ سوبمندی رستگ۔ سروزیر خیبر پختونخوا علی امین گنڈاپور ءِ اشتہاری قرار دیگ ءِ کاروائی بندات بیتگ۔ پی ٹی I ءِ 24 نومبر ءَ اسلام آباد ءَ زہرشانی درگت ءَ ناشرکاری گرودار آمیدگس ءِ جج امجد علی شاہ ءَ کیس گوش داشتگ۔ کیس گوش دارگ ءِ نیام ءَ ناشرکاری گرودار آمیدگس ءَ علی امین گنڈاپور ءِ اشتہاری جارانک شنگ کتگ۔ آمیدگس ءَ حسن ابدال پولیس ءَ ملزم ءِ اشتہار ءِ تعمیل کنائینگ ءُ رپورٹ 21 جنوری ءَ پیش کنگ ءِ فرمان داتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سیاسی کارانی سلاہکار رانا ثناء اللہ ءِ گوشگ اِنت کہ مذاکراتی کمیٹی ہما گپانی سرا بوت کنت اودا آسودگی بہ بیت۔ رسانکدر ءَ گوں تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ آڑوکی بھاول ءِ ریاستی مفاداتانی سرا تپاک بوگ المی اِنت۔ رانا ثناء اللہ ءَ گوشتگ، اگاں بانی پی ٹی I ءِ رہائی لوٹاں گڑا چے گپ مزن وزیر ءَ گوں بیت کنت۔ ایف آئی اے ءِ ربالکار ءِ ردا ملزم سلیم اختر یونان لانچ ویل ءَ ہوار گجرات ءَ چہ دزگیر کنگ بیتگ۔ ملزم انسانی شپکی ءَ ہوار میان استمانی گینگ ءِ باسکیں۔ ڈائریکٹر گجرانوالہ زون عبدالقادر قمر ءِ گوشگ اِنت کہ یونان بوجیگ ویل ءَ ہوار عناصر ءِ ہلاپ کریک ڈاؤن برجاہ اِنت۔ ایدگہ ملزم ءِ دزگیری ءِ واستہ چھاپہ جنگ بیگ ءَ اِنت۔ ملزمانی دزگیری ءِ واستہ ہاسیں ٹیم جوڑ کنگ بیتگ۔ ملزمانی دزگیری ءِ واستہ ہمک ممکن گام کنگ بیت۔ ڈائریکٹر گوجرانوالہ زون ءِ ردا کس ءَ معصوم مردمانی زند ءَ تاوان دیگ ءِ اجازت دات نہ کنیں۔ خیبر پختونخوا ءَ گیس ءِ نوکیں ذخائر شوہاز کنگ بیتگ اَنت۔ ایس I F C ءِ کمک ءَ چہ اے قدرتی وسائل ءِ نوکیں شوہاز بوتگ۔ قدرتی وسائل ءِ دیمروی ءَ oil and gas development company ءِ کلیدی کردے۔ ملک معاشی محکمی ءِ نیمگ ءَ گام جنان اِنت۔ حکومت ءِ معاونت ءَ چہ او ڈی سی ایل ءِ ملک ءِ درستاں چہ مزنیں ایکسپلوریشن منصوبہانی سرا کار برجاہ اِنت۔ Oil and gas development company limited ءِ نیمگ ءَ چہ خیبر پختونخوا ءَ گیس ءِ ہاسیں ذخائر دریافت بیتگ اَنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءِ اماراتی وزیر شیخ نہیان بن مبارک النہیان ءَ چہ گھوٹکی ءَ گند ءُ نند۔ پیپلز پارٹی ءِ ربالکار ءِ ردا دوئیں راہشون ءِ نیام ءَ دو نیمگی سیادی دیمروی ءِ سرا گپ کنگ بیتگ۔ راہشوناں متحدہ عرب امارات ءُ پاکستان ءِ سماجی ءُ تجارتی رابطہ گیش کنگ ءِ سرا تپاک کتگ۔ اسلام آباد ءِ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءَ چار مقدمہ بشرا بی بی ءِ عبوری ضمانت 13 جنوری داں منسوخ کتگ۔ ڈیوٹی جج شبیر بھٹی ءَ پی ٹی I ءِ 26 نومبر ءِ زہرشانی ءِ سرا بشرا بی بی ءِ ہلاپ درج مقدمہ عبوری ضمانت ءِ درخواست گوش داشتگ۔ آمید گس ءَ 50، 50 ہزار کلدار ءِ مچلکانی عوض ضمانت منظور کتگ۔ انٹر بینک ءَ پاکستانی کلدار ءِ مقابلہ ءَ امریکی ڈالر ءِ قدر ءَ برزی جھلی رد برجاہ اِنت۔ کرنسی ڈیلرز ءِ ردا انٹر بینک ءَ بیپار ءِ بندات ءَ ڈالر 7 پیسہ ارزان بیتگ۔ انٹر بینک ءَ ڈالر 278 کلدار 40 پیسہ ءَ ٹریڈ کنگ ءَ اِنت۔ گوستگیں روچ ءَ بیپار ءِ روچ ءَ ڈالر 10 پیسہ ارزان بوتگ۔ انٹر بینک ءَ 278 کلدار 47 پیسہ ءِ سرا بند بیتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام موسم سارت ءُ ہشک بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ کراچی شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 10.4 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 9 ءَ بگر 11 ڈگری سینٹی گریڈ داں بوگ ءِ گمان اِنت۔